كنت تتوقع يا أستاذ رياض أن بغداد ممكن تسقط بالسهولة هذه؟ كانت عندنا معلوماتنا المؤكدة اللي تقول أنه الحرس الجمهوري ما راح يقاوم. بالحقيقة كانوا أن ناس داخل الجيش. أنتوا شلون تشوفون الوضع؟ احنا والله شايفين ان الحرب الحين بدأت، لكن المستغرب منه يطلع لك جورج بوش يأكد ويصرح ويقول ان الحرب انتهت. بالفعل الحرب انتهت بمجرد سقوط تمثال صدام حسين بساحة الفردوس، والباقي مجرد تفاصيل. تفضل. تفاصيل. يا أستاذ إياد، موت الناس الأبرياء مش ممكن يكون تفاصيل. تأكيد لابد أن يكون هناك من خسائر، ولكن مع الأسف دائما الأبرياء هم اللي يدفعون ثمن هذه الحروب. تفضل. تفضل. Excellent. Do you need anything? Yes. Cup of coffee and cigarette. I'd like to invite you to my office if you'd like, but no smoking, just a cup of coffee. I never expected that. The American military doctors are so kind. Well, I'm a civilian doctor with a contract with the Army. I'd just like to work outside America. Well, I like to see and understand what's happening. I have a funny feeling we're going to end up talking about politics that I don't support. We'll just drink coffee. Father. We are treating him for minor wounds, that's all. Mr. Naji is not a prisoner. He is here for investigation purposes only. His mistreatment was a most unfortunate initiative by the guards, but I can assure you that we are doing our utmost to carry out a thorough investigation of the matter. I'm sure you're well aware of how dangerous this area can be. Mr. General, we are journalists, not a party in this conflict. Yes, but with all due respect, the Arab media has known to be biased at times. You'll have to sign these papers before we can release him after his treatment is completed. Well, just consider what has happened an unfortunate mistake, which is not uncommon in wartime. We are not planning on suing for compensation. Well, just consider what has happened a most unfortunate mistake, which is not uncommon in wartime. This war committed much mistakes against generals. Well, our friend Iyad and our other Iraqi friends appreciate how much sacrifice we have given to make the new Iraq democratic. Could we visit him? I'm afraid that no one can enter this place. You will see him in a few days. It's been a pleasure to meet you, Mr. Hala. Okay, thank you. Mr. Yad. Thank you, General. Bye-bye. Bye.
دلشان؟ مفاجأة. ايش مفاجأة كبيرة؟ شحنا صاير بيك؟ قصة شعرك متغيرة؟ دفوتي فوتي. فراس، انت الوحيد اللي تعرف عنوان انس. يعني جاي على مود عنوان انس. ما حتى تشوفيني. لا، عنوان انس. دفوتي ما يصير الا تردي. تعالي فوتي يعني، ما يصير اني واقفة بالبر. فوتي راح انطيش اللي ترديه. فوتي قادي. شبيش؟ شنو خايفة مني؟ ماكو شيء نخاف منه. شربين شاي؟ بي قهوة؟ والله آسف خلصت. صدق نسيت. صارت تشتغلني الصحفيين إلى جانب. بعد ما شربين شاي. نشرب شاي. And these are my sons, George and Jimmy. And some boys. Thank you. I also have a son. His name is Babel. Babel? That's an unusual name. Yes. I always loved that name. But now I love it more. When you are in Iraq, you look for the smell of Babel. Now I'm looking for two Babel. Babel the city and my son Babel. I always admire Arab eloquence. I have a Syrian friend who's a famous neurologist in Chicago. We studied and worked together. He always quotes poetry whenever he talks about anything he loves. Now Arabs have nothing left. Am I staying long? I'm trying not to hand you over again to the atrocities that are taking place in Abu Ghraib. We doctors and journalists are alike. We both should be neutral in wars. But in this war, the mistakes are so enormous that it's impossible to ignore them any longer. انت ايش تردي منه؟ هو مو عارفك وراح؟ دلشان هو لو يحبك كان هو اللي ترك لك عنوانه. انا اعرف وصاياك واعرف رايك بيا وبنس. فراس اعتبرني مخبله وخذني على قد عقلي. يا قول لي انس وين؟ يا قول لي مع السلامه. عنوان ماكو. دلشان تدرين اني بعدني احبك؟ وما اقدر صدقيني ما اقدر افكر شيء بغيرك. بعدين شو تسوين بواحد مثل انس؟ هذا سخيف سحطوط. بعدين انا اقدر افيدك اكثر. وتريدني أحبك وأتزوجك وأعيش وياك طول عمري مو؟ أنت تعرف رأيي بيك كلش زين. أنت واحد كذاب وتافه وسطحي وأني غلطانة إني جيت لك. أنت اللي كذابة وحقيرة وراح أراوجك شو أسويك. تعالي. وخر عني وخر عني يا بدل يا حقير. تعال عني. واحد نبت وحقير تفهم عليك.
يوم احس انه بيبتعد عني اكثر. طب ما تعرفيش عن وين حد من قرايبي؟ ما اعرف الا عنوانه، خواله بالرمادي. طب تفتكري مين يقدر يدخل الرمادي دلوقتي؟ فعلا الوضع بالرمادي هلا كثير خطير والوصول شبه مستحيل. بس انا سمحت لك، انت الوحيده اللي تقدري تقفي جنبه عشان ما يتحولش لانسان حاقد. يلا يا ابني فوضى خلص. ايه اسمعني موسى، هذول تهرب لياهم واحد واحد، والسايق لا تخاف من هده، هذا من جماعتي ومش شغل وياي قبل. اذا خاننا نقطعه. يلا يلا روح ودين حتى ترجع لي بسرعه. يلا يلا. ملعون صاير لوتي ويحكي لي بالذبح والقاط. I wanted to show you those photos. This is Pamela, my fiance. We were supposed to get married after I graduate from college. Pretty good. Yeah. But I don't know if she'll stay with me after. After what? After I became an amputee, a man with one arm. If she loves you, she will be there for you. Let's talk in the corridor. Come, brother. ترى الأجرة صار الدبل ولا يهمك، وياها كباب. يلا سعد. لك هذا كباب مو لعبة. عاشت ليادي. سير حبيت اذوق هذا الكباب. عن إذنكم.
يكونوا بعونها وبعوننا. ايه سمح، احكي لي، انت مرتاحة بالمستشفى؟ ايش نقدر نسوي؟ شغلنا هذا. تخرجت من كلية التمريض وتعينت بأحسن مستشفى ببغداد، وبأواخر الحصار صارت المستشفيات واحدة أسوأ من الثانية. طيب ما بتفكري ترجعي تتجوزي مرة ثانية؟ الزواج بنات مثل الوردة ملاقيات يتزوجن، أما المطلقات والأرامل اللي مثلي فيتزوج الرجال كبير على مود يكونن ممرضات إله أو يكونن خدامات لأولاده. طيب وأهلك؟ أهلي الحمد لله والشكر واقفين بجانبي، ودا أشتغل بمستشفى الأمريكي، والله كريم، ما أعرف شو أقول لك. الحمد لله. Gonna send me to the States to finish my treatment. I'll never forget what happened here. You can do something for Iraq. I'm an emigee. Without a future, I'm scared to start having suicidal thoughts like Joe. You didn't know Joe. He was a great guy. Into jazz. Plays the guitar. But he was homeless. Jobless. His dream was to buy a house. And he came to this hill to buy a house. حبيبتي، كل ما حولي بياض، بياض الموت وبياض العزلة. لا أعرف أين أنا بالضبط ولا متى سأعود. في كل لحظة أشعر بأنني لم أختر مصيري. ليست المرة الأولى التي يقترب فيها الموت مني، لكنها المرة الأولى التي أخاف أن أموت قبل أن أقول لك كل الكلام. أؤنب نفسي لأنني لم أحبك أكثر، لأنني تركتك للحظات تغيبين فيها عن عيوني، لكنك لم تغيبي ولن تغيبي عن قلبي أبدا. أحبك. خمسة وعشرين يوم وانت بعيد عن عينيك. اقرأ المستقلة، المستقلة، اقرأ جريدة العراق المستقل، اقرأ، اقرأ في هذا العدد، بغداد تحترق. اقرأ، اقرأ، اقرأ جريدة العراق المستقل، المستقلة. نعم، 250 دينار. تفضل اقرأ، اقرأ أيها العراقي، اقرأ، اقرأ المستقلة، المستقلة، بغداد تحترق، بغداد تحترق. اقرأ في هذا العدد، اقرأ، اقرأ، بغداد تحترق. جريدة 250 دينار. اعطيني اياهم كلهم. نعم، اعطيني اياهم كلهم. علاء، أكيد ظابط موضوع ناجي؟ تطمني يا رشا، كل شيء تمام، الأمور تبشر بالخير. يلا رشا عشان نلحق المؤتمر. إيش هالنشاط هذا؟ تفضلي. أيوة ناهد،
كبير، لازم تكونين قوية. عايز أقولك لو نجي ما طلعش بعد يومين أنا هكسر الدنيا. ناهد، وبعدين معاك. لا تخربين علينا الطبخ في آخر لحظة، تطمني، كل شيء تمام. هنشوف. رشا. إيش؟ لا تنسون تاخذون كلوزات على اياد، ها؟ تعرفين انت؟ اه طبعا، هلا بخبر محمد. باي. انا كثير فرحان لرشا. انا احسها فرحانه ومبسوطه. كانها اول مره تحب. وانت؟ انا؟ انا اول حب حقيقي بالنسبه لي كان بحرب بيروت. اخر حب حقيقي كان بحرب العراق. شفت قديش انا محظوظ؟ حبيب الحروب. بس ارجوك ارجوك يا شريف، حبكم هذا لازم تكملونه بعد الحرب. خايف اخسرها يا علان. ليش تخسرها؟ انتم تحبون بعض. مراسل الحرب اهم شيء بالنسبه له انه يجيب خبر ويضل طيب ويكون في حدا ناطره عم يصلي له. Naji, we're not releasing you from the hospital unless they guarantee your freedom. Thank you. حبيبي ناجي، بالأمس حلمت حلما غريبا. كنا غريقين في الزهور، كانت الزهور حمراء وكنا نضحك كما اللحظات الأولى لنا حين التقينا في ذلك القبو الغريب في بلاد بعيدة وسط الهاربين من الموت. الآن التقينا وسط بغداد المدمرة. أنت معي كل لحظة، مشتاقة أن أغمر رأسي في صدرك وأبكي العمر الذي ضيعناه بعيدين. أحبك من أجل لا تموت. كامرتك بيجيك والكادر عندك بي مشكلة. علمني، أنا بديت أتعلم. من زمان تشتغلي بالصحافة؟ من شهر. مين انتي؟ انا من العراق. اعرف بالعراق، بس من وين؟ انا من كل العراق. انا من البصرة. زين، انا رايحة اشوف الست ناهد، اشوف هالتقرير وارجع لك. سنبني العراق وسيكون عراقا جديدا، عراقا لجميع أبنائه. شكرا لاهتمامكم وانتباهكم، وسوف نلتقي في الأيام القادمة إن شاء الله. شكرا. سيد إياد، سيد إياد لو سمحت. إذا سمحت فينا نأخذ منك تصريح. إن شاء الله بكرة أقصى وقت الأخ ناجي يكون بيناتكم. شكرا. يا رب فعلا يحصل زي ما هو ما بيقول. إن شاء الله. يلا أمشوا. Thank you.
شلون الشيرين؟ الحمد لله. شلونك اياد؟ الحمد لله. تفضل. كنت اتصور ما راح تستقبلون. لا بالعكس، اهلا وسهلا. اصيله، طول عمرك اصيله ام علي. تفضل. وأخيراً يا رياض. قلت كاظم ما راح يستقبل. لا أنا أختك. وإحنا هم قلنا نسيتنا، حالك حال باقي الناس. أنا عمري ما نسيت. يا الله شكد مشتاق لهذا البيت، كنت أشوفه حتى بمنامي، كنت أشوفه بكل عواصم الدنيا اللي افترضيتها. يا الله شكد مشتاق لهذا البيت. صار يشبهنا قديم وما منه فايدة. يشبهنا. تفضل تفضل يا أبو جلال. ورد تفضل. الله بالخير أغاتي. الله بالخير. I visited America twice and I have many journalist friends but only few understand Arabs and write about us objectively. Yes. Joe, do you need any help? You. I hate you, Arab. I hate you. Please stop. I hate you. Please stop it. I hate myself too. What's going on? I hate myself. Joe. I hate you. Let me get it. Stop it. Please, Joe. Let go. God. Oh my God. Oh my God. Oh my God. Oh my God. Why you kill yourself? You're crazy. You're crazy, man. شو تريدنا نسوي؟ إشنا مثل الكلاب جوعانين ومهددين بالموت بأي لحظة. علي ونديم بلمح البصر ماتوا. علي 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 استشهد بحرب إيران 1985. ونديم استشهد بحرب الكويت 1991. أعطونا ورقة ووسام بن تلك.
جابوا لياهم كل واحد بتابوت. زين اللي جابوا جثثهم، على الأقل قدرنا ندفنهم، لأن هواي من جماعتنا ما عندهم قبور وما حد يعرف إلى حد الآن هم وين. وبعدك تقول لي خليك موضوعي؟ كم هذا وضع كل العراقيين، احنا هم تدمرنا بالغربة، تدمرنا لأن ما نعرف شنو اللي صار بأهالينا وببيوتنا، تدمرنا لأن المخابرات العراقية طاردنا من مكان لمكان، من الشام، الطهران، لندن. عياد انتوا جايين تشبهون السواح وجايين بحقائب مليانة فلوس، والله اللي يعلم منين جتهم الفلوس، جايين تسوون مشاريع سياسة وأحزاب. كارون لا تظلمنا، الوجع كان وجعنا، والعراق ما نسيناه ولا لحظة، احنا هم دفعنا الثمن. صح، كل العراقيين دفعوا الثمن، بس انتوا سويتوا سويتوا، فكرتوا بالعراق، فكرتوا بالشعب، شايف الخراب، شايف الدمار، شايف التهجير، شايف القتل. لذلك أريدك تشتغل ويانا حتى نمنع هذا القتل والتهجير. كابو انسى اللي فات، انسى الماضي، هسا احنا بعراق جديد. كابو مش بيك، مو انت كنت ابو المشاريع، مو هسه احنا كبرنا يا كاظم، وانت بعدك تحكي مثل ما كنت تحكي وانت شاب متحمس. شوف اللي صار بيك كاظم كمال الكاتب الكبير، واقف بالشارع يبيع جريده من 4 صفحات مثل المناشير، وانت اللي باشاره واحده من ايدك تنفتح لك أكبر صحب بغداد. كاظم، أولادك وعائلتك لهم حق عليك، فكر. ماشي، وياه من أقدر أشتغل؟ وياك؟ ويا حزبك؟ ليش لا؟ كاظم، احنا طول عمرنا كنا سوية، طول عمرنا كنا مثل الأخوة. كاظم، تريد فلوس؟ كلها قدامك، مكاتب الجريدة كلها قدامك، من باكر أفرغ لك مكتب رئيس التحرير. هذا اللي أسألك سؤال، أنت سعيد باللي أنت بيه؟ طبعاً سعيد كاظم، نظامنا ضد الدكتاتورية أثمر وأحسن، هسه احنا الآن حكام البلد، مو هذا كان حلمنا؟ اي صح صح، انتو حكام البلد، بس بدي اقول لك شيء، قبل ما تهرب من بغداد قبل 25 سنة قعدنا بالقهوة وحكينا، أذكرك إيش حكينا؟ حكينا عن عراق مدني مو طوائف وشيعة، حكينا عن سياسة وطن، حكينا عن عراق متمدن تعيش به كل الطوائف والقوميات بحقوق متساوية، حكينا عن الدين لله والوطن للجميع.